امو نبی نہ کھلن تیاری مرایت دا پارے پر محبوب بندگان جندان و زمغان تون ہر پیر نہ سی مارکوس ہر شلوار نہ سی مارکوس دانن اللہ جبریل رائی کرے کہ جبریل درکن محبوب پاک گردی کا پیس پوکرے جلبہ لبین پیشتم پیس اراتم این پاک پیشتم گلانی پیشتم حالی اراتی تن صبر کر مچھو انزامی خدا پینت کے گا حضور تٹھی اران دشمن دا پارے پارے تولو ابو جل پارے ایتے خفتو بو خاچ پیرے بیمرا داک بلکہ خنک نمتر مرور محمد پیشتم مویمونی کا خاچ پیرے بیتو کہے دینے انعام اس بلے ہو پیرے اچھا تو رات انہوں سر کے وا مدیم پر کے وا اچھا تو انہوں دروازہ کے سر کے وا جو محمد لاش کرنے پڑو ای پاوا ظالم دنیا میں اچھا تو قربان کے وا نا عقید خیرات کے انہیں بیمان ظالم امو محمد نظر تمانوس کہ امو محبوب صد کدے رو دا کل جنت نے خواجہ مسون پورا دنیا دی اللہ نے قرآن سر مسونی پورا دنیا دی پاک محمد نے کلیم سر مسونی او نبی نے تھوڑا راتی ای تو شیف کرنی کپرا کنا نوا سگا قیامت کا نسل کن مچو پیغمبر درود فانے ہم محمد نے تھوڑے شیف کرنی کپنا نبی نے تھوڑا واقع نا نظیر باز ہو کلیمہ نہ صد کر تو عزت ملا رہا دا پارے پارے کل تھولو زیبان نبی اران تبی موجود حضر جبریل بس یا رسول اللہ فیصلہ مسنا پارے جبریل ہم فیصلہ لیکن محبوب نے دا پارے پارے چوکی لگو زمزہ چون تولو کو ابو جل کو تول سے نہ کھلنگن لیکن اللہ ہم فیصلہ کرے کہ دلبر نبی نیدا کا پیشتا موئی ابو او جبریل اران کار پہ مدینہ گنے ہنوئی مدینہ والا تستی اللہ نم محبت شانہ نے کہ چاند نہ تول بن باہر نہ کسر اور رات دے پاش کے ہمیں بندگا خوشی کے رہ تار مئی تلے رہ مدینہ نے ظالم اللہ کم تینا اڑا تھے رو سنٹی کے بلکہ محمد کریم کنا مہمان مرے امو مدینہ نے مسلمان صحابی کیا رسول اللہ تینا گلی تے رو سنٹی ہو تینا قصد تے رو سنٹی ہو تینا اڑا تھی جھوڑ کر لنٹی ہو تینا رضا تے سلنٹی ہو بلکہ محمد کریم ننا اڑا غبرے ننا اڑا نہ مہمان مرے بلکہ محبوب نہ رنداد ننا اڑا نہ تٹی سر مرے تو قیامت کا ننا اڑا جنت نہ باغذ جوڑ مرے محبوب دا سمدین نا کوٹی تھی دعاں دن باس نے لکڑا واسے گیڈر سے کشتر نکاسا گرکا گرکا اے دے یلکتا دو دنگ سے کاسا کوٹی تھی اے محبوب نہ اڑا محبوب نہ شاہر مکہ شاہر اللہ پہ جبریل کہنا حضوری پہ پیشتم پہ حاضری پیشتم سائیں گوڑا او جبریل اللہ کا نرف ہمری پیشتم حضور پہ جبریل دیکھا سل تو سائی امو تم بندگ رائی کرے حضرت علی بتنگا حضرت علی چنکی انکن محبوب تو رہنگا نے چنکی تھی کلیم خوانا نے صغیر اس کے کنا محبوب کلیم خوانا حضرت علی پہلوان سمجھ کا حضرت علی بہادر سمجھ کا حضرت علی جنگ کلن تھی باز تیز اس کا حضرت علی زمگا تخلن گئے اول نمبر تھی سروک اس کا حضرت علی تیرہ تخلن تھی باز تیز اس کا حضرت علی ہزار دشمن نتتی پترنگا کا دیر امبار ہنا کا قسل خلیتو کا حضرت علی جنگ کرے کا تو خدا کا مدد خواہش کا کہنا محبوباں دعائیں خان سے کہا حضور پارے تو علی توار کرو کہنا اللہ مارے حد رو دا دے کر محمد بلو سفرس کروی حضرت علی توار کرے حضرت علی تیز تیز پیٹے تبی بسنا پارے یا رسول اللہ حکم کا کہنا محبوبی حکم کر پہ علی پہ حجرہ حکم کا پرنے دا سئی کعوہ مدینہ گئے علی دا سا خفتور انہا کافت سامن کم کن دو تخو کو انہا تخیصن چاندی کم کن دو تخو کو علی دا سوز میں ضرور بھرے را دا تا کلہ تا سامن دے واپس کر علی علی اصل پینن کارے میں سرے پیسے حکم کرو علی نی کنا بسترہ گے خات دا بلہ چادر کنا جانت نا جانے چھاؤ علی نے تو جھنک پسا
علی نے بشم کا پسوٹو کرے محمد نے تتر نے کلنگ رنبتو علی ای تو مدینہ دے کعوا فیا رسول اللہ ای امری بسر خاتی جو پہلوانو بندر سوٹ ای تو جنگ کرو کو بندر سوٹ ای امری بسر خاتی پہلی ای تے خفتور دا فیصلہ کرے محمد نفر دا فیصلہ خدا نے علی نی کنا بسر خات نی کنا اللہ نے مار نی کنا ایرم نی کنا برادری علی نی سب امانتا تے واپس کر علی ای تے خفتور تو سہی حضرت علی پہ یا رسول اللہ بلے دبلا سفر تو نتون تے مرو پارے علی کندو زباو سنگت سر بات جانو سر اون مسجد بی بی آشا کر پاک محمد عربی نظیف ہے پارے علی خفتور ابو بکر صدیق محمد عربی مدینہ اس کا کندو نوارے اراد اس کا یہ نے پاوک مدرسہ کا برک یہ کمرہ ٹھی مریو نیدان گمبر ملنگ کنی پیار دن کے سک مسے بندہ کنا خلنگ نرندہ ٹو یہ کشیوت ہے نی کنا کٹے خاک کنے مالم ہی سلسل دھرم سکی کنے کاریم سر قرآن ہے ہاو یہ سکر ہے نہیں چھوٹ سائیں سکر ہے نہیں چھوٹ قرآن ہے یہ رہنگا کا دسا خلیصاً کھٹ اللہ مدرسہ اللہ نماز اللہ کے مسلمان نہ رکھ لیکن علی نہ بہادری سلام ابو بکر صدیق نہ دلیری سلامی کہ نبی نہ دشمن رندہ ٹو اور ابو بکر صدیق نہ محمد عربی تو نوار کس سے چھر رہے ہیں پک دشمنی والا تو لما باوا تھوار کر ماتن سمجھا پھرا او شومات انا بیمرا تو چھر رہے ہیں پاو ہینو پگ دا خلنگ نما بالا فنگ انا تو چھر رہے ہیں پاو پگ کے برے تھوار کہتا آہا خواجہ مار کوئی نہ نہیں ملتان ہے پیماز دھرے درو صرف خلی بلکہ مار کن خلیں گے لیکن ابو بکر پہ کنا چھنکا مسنگ کا محمد رب پنن قربان علی خواجہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم پوشتا مانا کا سر کل دشمن سلوک پا کل سمائے پا کل نمیان بار توغین اللہ اور خنک نمہ تھر رو یہ باقہ دے سما سرا کہ دشمن خلوئی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دیخم مشرف دیدی کرے تینا اران مشرف دوٹی کرے پیشن پیشتا ما آیا تے خوانا آنا دن کے جگل تستا خبری تم دلہ پہ کر نبی نہیں گرتی کپا نیدہ سا پیشتا ایسے ہی کل کنا کسر سلو کو دروازہ لے سلو کو یا رسول اللہ نی پیشتا نی ہرتو سے ہی ہوتا حال اور حضور دروازہ کے سرمز کل لیتار کل تغل کل خاچار انا مشکل تا خنچے تی سرمسر حرانا خنچے تی مش نظر استا ما او لیتا کل تنگان الکرکن محمد عربیتن اور اگر پیشتا ما اللہ نا سدہ ابو بکر نے دروازہ لے دن نابا من دکل با صحیح دیر سدہ دیر دروازہ لے انا محمد الرسول اللہ یہ محمد کریم ننے من ٹائم کائنات نبی تھے اور اللہ نے اور حرام گننگ تھی اور ظالمہ کھنا نبی مکہ ٹھیل تھی صحیح گڑا ابو بکر ربے کرے پیشتم ماں صحیح حاضر پر زور پیشتم کان پہ حاضر سے پیشتم میں کہنا محبوب و نوار سرک اور آوالا تھے خبر تم ماں کہ دشمن گرندہ جو کہنا محمد کریم نا ابو بکر پہ یا رسول اللہ ایتنا معصومہ چناتے قربان کے کنا دل برنا پینا میں یا رسول اللہ ہی خل لیں گے ایک تیر لیکن نے دوی پرزا کرنی ہل پرا پاک پیغمبر پارے ابو بکر اینے ہر تنوٹ برزن فیصلہ کا مسلم ابو بکر تنجن دے زو کا بشما سرل کھلو مسکلے میٹر نہ پندے جبل سور کرتن مشتے سے مکن شار نہ تٹی بات برزائے حاجی تے خبرے عمر مالا تے خبرے اما مش نزیر لگی نٹیو این من حرف اللہ ارائتن محبوب اللہ نے ابو بکر تن ارائت اللہ نے کنا محبوب تنوان برزان لگار ارائتن مش نے چھوٹی لگار قرآن شاید کنا علماء زی لگار حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارے ابو بکر پہ جی سن قربان مرے ابو بکر دشمن کم رندہ ٹوننا رندہ تننا حرسل بھرے را پیرا ٹوے تم بازی کنا رندہ تے کل درست کر محمد کریم کہ یکا مکہ تھی رہنگانا کنا رندہ تھی کر محبوب رندہ کل زیبہ کنا محبوب رندہ تھی دے خوشبو کنا محبوب آرہ دے رندہ بارکے تے خیمہ خوشبو بارکن کلن دی کنا رحمت اللہ نے دے تولی
اما جاگا خوشبودار گن کرن جی ابو بکر دن کر دی خزار سٹی مجھ سے نتل سٹی کان ڈھکن تینے دا ظالمان تاز کے برے رضی اننا ابو بکر او پٹور پٹور ارہ تم واپس نن گڑا یوں پیشتا لینا پہ ہاو تھنی آو رسول اللہ دی خسل بے تو سی اما غار سور مون تا حشکو نی تٹی پتنی مون تا حشکو نی سدہ ہین کپک تولی ایک بندر ہین کپک بھیدت بندر ہین گی تٹی تا انہا کا حشکو نی یا رسول اللہ نے تٹی کانا پہ ٹھیک کانا پارے سیدی کا سبر تو کر یا رسول اللہ ای تٹی کار دوش مروے تیز مروے تیز تیز خل مروے ای مچو سوا کے اتنا دل بر کن کنا دوک پانا دی تری مرے کنا لگ دی تری مرے کنا دوش گا کنے لیکن محمد کریم آرام مرے یا رسول اللہ آراتم ابلہ کر تٹینا تنو را کے دھانگن بھی کھونڈو اونگن بھی کھونڈو اونگن بھی کھونڈو تینا چادر ہر رات پکر پکر کر سینا روح کر ہر کونڈا تا تٹی چادر نہ پچھے تر سینا اسی کونڈ فرنگا دی خبر لو ابو اکر پہ یا رسول اللہ سنزا سا تٹی تو ببو حضور تٹی کے نا کنا ہی نما گھبو تو سی غور نہ تٹی ابو اکر مالا انہا نے پدن ہنو کپا محمد رسول اللہ آن دافتا نرف شر سے تین خلیرہ یون مولا علی آسی انہوں نے ایک مرہ خنار نہ علی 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 ہنو حق لے دھور اور نشہ والا ہے جن دے خبر تم پکی توار سختان کرنے جو یا مدام دا کیوا دے بہن برادہ دے اجلا خبر بھی پالنا میں کلے بچ فوئی پا کلے اگنا نا براوی سے ارا گلاس بنگنا تو سر ہنم پٹر ڈھوم کرے کا دھو دیں گا کا دھو دیں گا کا رانی پورے نے پارنگو جنی اس کیوا دھو دیں گا کا نو پالوان سو دھنو مشتے تار کرے کا ریکا تو دھنے بلو دیر سے بڑھا لے ودا سا بلو دیر سے بڑھا ہرا گلا سا سلام دا میں ہی کنے ہم نشا لکھتا لیکن دا بیمرا دا کم نشا دے دی ہم ہر تک مستا مست چر رہیں گے لیکن ایت دا دے نہ لمن خبر تا نہ باون خبر تا نہ ضعیفن خبر تا لمن خنار پسکنو پچھتون او ضعیف دا ہم کنکے چانس کا ضعیف خنار آئی آئی لمن دھانگ با لانت مرے دنیا نشا نزیے کہ ضعیف لمن کے اور لمن ضعیف دام زندگی باو ہی تس کرے باو نے مونٹی شامہ تک لگے لمحی تس کرے لمحی کٹی دان زندگی مسلمان نا اور دا پائے کی پکا مسلمان سے اٹھ ای علی نا عاشق اٹھ حضرت علی شرابی سلو حضرت علی نشہی سلو حضرت علی نشہ کتو کا حضرت علی قرآن کاری سچ کا قرآن حافظ اس کا پا اللہ نو دین خاتن ہر جاگر زم دھوٹی اس کا تنے محمد نو پہر دھار اس کا چوکی دھار اس کا اور اللہ نو دین خدمت مچھو زندگی کرے انت کی شہید بسنا لیکن اللہ نو قرآن مر حضرت علی نو زندگی تو اللہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اراکل تم تٹی ہی نا ابو بکر صدیق جن زانو بند کرے تھے لیکن دا بلہ ہو رہے تھے دا بلہ ہو رہے تھے نا اما کھون ٹو تس ان سخت ہو رہے تھا کہ پچھ اللہ چادر پورا مسنا کھون ڈس کا دا خبر اللہ کہ نا کھون میں تٹی اسے دوشہ سس کا خطر نا حضرت ابو بکر تو ان پر پچھ لو دن ہو رہے تیرے بلہ ہو رہے تس نتنا واللہ زور تس تینے بھتی دانگن غارنا خیر تینے غارنا مشتی خلق اور تین سخت ہو رہے نتے تینا اور رحمت العالمین تینا کٹھتی خاچ